تنهنجي اچڻ جي اميد ئي ناهي، ڪاشف مولائي عيد ئي ناهي، موٽي اچ ته لنجواڻي جيان مان، اڪارو وڳ لهي نٿو، ٿي ڏک به تنگ آياسان مان، اڪارو وڳ لهي نٿو. اڙي نڀاڳا ڇورا، اڄوڪي ڏينهن تي ته اها بڪواس بند ڪر ڀيڻا، وڃ راشد درزي کان ڪپڙا کڻي اچي پاء، اڄ به توسان اها سهڻي رٺل آ، رٺل اٿئي ته وڃي ڌوڙ پائي نماز پڙهه هلي، چنڊرا ڀيڻا، وڃ پوء انهن کان وڃي وٺي اچ، ولو وياجي يارن کان وڃي قرباني جو گوشت وٺي آ نڀاڳا، ته ڪو کائون اڄ هڻون ڪو ڊرائو. بس بابا، هرڀرو وڳو منهنجي لاء وتائي. مان جڏهن پائيندم ئي نه، چيومانء ته مان جي عيد ئي ناهي، مان بابا نه ويندم. باقي توکي ولو وارن جو گوشت، اهي وياجي هن بابا، ڇڏ انهن جي گوشت کي، وياج جي قرباني ڪندا آهن، اها قبول ئي ناهي. اسان ڪونه وينداسين. ڳالهه ٿي سڌي، مان گهر سمهي ٿو رهان. مون ته نماز پڙهو ئي ڪونه ٿا ڀيڻا، نه پنج وقت نماز پڙهو، نه جمعي جي نماز پڙهو، ٻارهين مهيني به ڪنهن نه ڪنهن ڇوري جي اونڊ ڏئي اهو به نماز نه ٿا پڙهو. چنڊرئو ڀيڻا چنڊرئو نماز پڙهو، نماز کان سوا ڪجهه به ناهي، رڳو فلاڻو يار رسيو ٽيڙو يار رسيو، وڃ ٿ نماز پڙهي اچ ڪپڙا کڻي ته هڻائين ها موچڙا وري صفا ائين ٿي ويو آن لوسي. کلا اهڙا هڻندومانء جو ائين پوء گوشت به وٺي اچ ته کائون اڄ ڊرائو هڻون ڪوئي صفا ائين بيڪار نه ٿي ڪندومانء تنهنجو منهن ڪارو شادي ڪرائيندومانء وڃ ڌوڙ پاء وڃ. بابا تون شادي جا ڏٽا مون کي نه ڏي مان جيستوڻي مون کي نه ملندي نه ته مان شادي نه ڪندم ها پاڻ بس باقي گوشت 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 گرمي لڳي پئي آ مان ڪونه ويندم وٺڻ. بس، ويهڻ به گهر ڪونه ٿو ڏين، عيد جي ڏينهن به نه ٿا ويهم، وڃان ٿو مان گهر ڇڏيون، بس نه، تون خوش هج. پنهنجي سال جي عيد وڃايو ٿا نڀاڳا، اسان کي ڇا ڪندؤ، نه پڙهه نماز، بس، وڃي ڌوڙ پاء، وت سڄو ڏينهن گهٽين ۾ لور لور ڪر، گوشت وٺي اچجان ولوارن کان ته هڻائين ها موچڙا، بس وڃي ڌوڙ پاء. پر گوشت آڻجان گهر. رلي سڄو ڏينهن وتي ٿو هن جي گهٽين ۾ لڪسا هڻندو. ڪونه اها ڇوري ملندئي، ڪونه ملندئي. وڃي ڌوڙ پاء.